له ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة وجاهدوا في سبيله لعلكم تفلحون. بس ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى. قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى وكذلك نجزي من أسرف ولم يؤمن بآيات ربه ولعذاب الآخرة أشد وأبقى. أفلم يهد لهم كم أهلكنا قبلهم من القرون يمشون في مساكنهم إن في ذلك لآيات لأولي النهى ولولا كلمة سبقت من ربك لكان لزاما وأجل مسمى فاصبر على ما يقولون وسبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها ومن آناء الليل فسبح وأطراف النهار لعلك ترضى. بس يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين.
إن हमारे आज के इस अजीम मुसाबक़े में वफाक़ुल मदारिस अल-अरबिया पाकिस्तान के सीनियर नायब सदर बुज़ुर्गवार मोहतरम हज़रत मौलाना अनवारुल हक़ साहब यहाँ तशरीफ़ लाए हुए हैं और बहुत देर से यहाँ तशरीफ़ फरमा है। उनकी तशरीफ़ आवरी पर हम उनका शुक्रिया भी अदा करते हैं। मैं अपने बरादर मोहतरम हज़रत मौलाना काजी अब्दुल रशीद साहब से दरख्वास्त करूँगा जो सूबाई नाज़िम है कि हज़रत वाला को शीट पेश करें मरकज़ी मुसाबका कमेटी की तरफ से। हज़रत मौलाना काजी अब्दुल रशीद साहब हज़रत दामत बरकातहुम को शीट पेश करें। ولقد كرمنا بني آدم وحملناهم في البر والبحر ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين. وفضلناهم ورزقناهم من الطيبات وفضلناهم على العالمين. وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. وفضلناهم على كثير ممن خلقنا تفضيلا. يوم ندعو كل أناس بإمامهم فمن أوتي كتابه بيمينه فأولئك يقرؤون كتابهم ولا يظلمون فتيلا. وما الشيطان الرجيم. من كان يريد حرث الآخرة نزد له في حرثه. أعوذ بالله من الشيطان الرجيم. من كان يريد حرث الآخرة نزد له का खास जब एहसान होता है का और कुरान मजीद की महफिल का तकद्दुस यही है कि हम इंतहाई इत्मीनान से अपनी जगह पर तशरीफ फरमा हों और कुरान पाक की समाअत फरमाएं। हमारे दिल भी मुनव्वर, हमारे कान भी मुनव्वर, हमारे अज़हान भी। या बनी आदम इम्मा यअतियन्नकुम रुसुलुम दुर्रिय्युहिम वल्लाहु मुतिम्मु नूरिही वलौ करिहल काफिरून। هو الذي أرسل رسوله بالهدى ودين